Vê konferansê. Roja Cîhanî ya Nehêlana Xwekuştinê di konferansekê de li Zanîngeha Duhok bi beşdariya Rêkxistiya Cîhanî ya Koç û Koçberan IOM û Rêkxistiya Ejî ya Dijî Xwekuştinê û Zanîngeha Duhok bi çendîn panel û nîşadana kurtefilm û semînaran hat encamdan. Li parêzgeha Duhok di sala 2020 ê de 200 kesan hewla xwekuştinê daye û 36 kesan xwekuştiye. Me ev hêle dana ئیستیفادەش خبرە عالەمی ما کرد بە شێوەیەکی ئەکادیمی ما دانا و ئەڤ یە تێدا کار دکەن هەموو بڕوا ماجستێرێ هەی psychotherapy یانی معالجة نەفسینە شەهادەکە ئەڵمانی ما دەست پێ کرد ئەولی وان کەسە ئەڤ یە کەفتینە دەستێ داعشدا. بۆ مە گەلەک ڕەقەم هاتن ما پەیوەندی پوان کرد وام چۆینە کەمپە ما شیا وەعیەکی بەلاف بکەین و ما ئەف هێلا گەرم دانا هەر کەسەک بەلاش شێت پەیوەندیە مە بکەن گەشبینین کو ئەڤا دێ هاریکاریە کۆمەڵگەی بشکلەکی مەزن کەت چونگە خەلک ئەو شەرمان نەما خەلک بێژت من مشکیلەکە هەیە کە ئەز بچمە دەرەکێ نک دەرووناسەکی دەبێژن ئەڤەی دینە نا خەلک تێت بەحس دکەت بۆ مە. یا دیارە خۆکوشتن چ سنوور نینن، دبیت ئەڤ چەندە ڕوو بدە دگەل هەر کەسەکی و هەر تەمەنەکی، لێ لە دویف ڕاپۆرتا رێکخستیا تەندروستیا جیهانی خۆکوشتن دووەم هۆکارێ سەرەکیە یێ مرنێیە د ژیێ 15 ساڵی بۆ 29 ساڵیدا. حقا حالت گەلەکت زێدە بووین دبینی هەیڤێ احتمالە هەمی جا ئێک دوو کەسەک خودکوژن ئەوەی گەلەک گەلەک فاکتەرێت هەین بوو بێ چەندە ئەگە ئەم شلای کۆمەڵایەتی و سۆسیۆلۆژی بە تەماشا بکەینێ بێگومان وەکی جەنابت تەجی ئاماژە پێدا چێت بیتن ئێک ئەو بیت کە نسبا وان کەسێت هاتینە کوردستانێ تایبەتی شنگالێ و سوریە و ئەوان و ئەوانە ژیت بن گەلەک زغوتاتت نەفسی و سایکۆلۆژی بە. محاوەلەی خۆکوشتن دەکەن گەنجن تەمەنیان لەمە 15 ساڵ بۆ 25 ساڵە. زۆر هۆکار هەیە بۆ ئەمە. لە ئێستا زۆرترین هۆکاری خۆکوژی تهدیدکردنە کە لەلایەن کەسێکەوە تهدید دەکرێن و یەکێ لە هۆکارەکانی تر گرفتی دەرونی هەیە کەسەکە چارەسەری پێویست وەرناگرێ یاخود داوای هاریکاری ناکە بۆ چارەسەری دەرونیە. هێژای گوتنێیە لەسەر ئاستێ جیهانێ لە دویف رێکخستیا تەندروستیا جیهانی ساڵانە نێزیکی 800 هەزار کەسان خودکوژن و دکارین بێژین هەر 40 چرکەیان کەسێک خودکوژیت. سەلام باڵایی دەنگی ئەمریکا دهۆک. 2016. In collaboration.